یه روز دو مناوایی اشیز مناوا پرنش بزرگش یه دی مناوا یه دو مازلش یه بریه اش دو مناوا کی بخوری یه تیم سات ادمیشن یه سایری بطور کدام تا خاص کار یه اس کمیتیشه یه بطور کدام مثلا اشیز مناوایی کیا یه شو خوشیون دو یه تو شیوان اش مناوا یه تو ترپادر بر لوکه شیوان یه یه تو اش نیا بازی تو اش نیا پیپر تو اش نیا جیمون دو اش نیا پیپر پدری دنگ خسان پدری وشان آج یہ نو جنریشن چھ وکنس یم چھ وشان وکنس یہ مول کیا چھ کیا نہ چھ یم چھ بڑ خوش گسا وکنس کیا تو وشو پار کر مر وکنس تو وشو وکنس لو کس کی چھ گھرو من نیرا وکنس اسنا شریف اس پڑ گسا کیا جی اچھ پاس تے اعتقاد چھ اس پنس پیر کے ول جات اچھ پاس تے اعتقاد چھ اس اچھ طرفا دا پر لو کی وانی ہو بچس گزارش کرا کشر عوامس ات پٹ سپرون ملسار پرانہ طریقس من اس ملسار اس مائے اس محبت اس سہ کرو بی زندہ سہ مثال کرو بی زندہ ات پہ تھی آج پتہ چھو مسلمان ہند خاص کر اس کشیر ہند خاص کر کشیر ہند اس کلچر چھو سہ کوتا ڈفرنٹ گومت آج اس وچھنی کن جائے نہ سہ مائے نہ سہ ژھائے نہ سہ محبت نہ سہ ملسار کن جائے چھ آج محبت نام و نشان اس پہ تھی وچان چھو بروٹ اس اگر اکس ہمسائس پریشانی آسے بیا ہمسائے تس تک مزان تمن گامن من شریک بس تہند مادیم گزارش کران تمام ڈسٹرک کس عوامس اگر جموں کشمیر عوام تہند مادیم بوزان آس تم گزارش کران اس مل لگن وول قمر شاہ صاحب بخاری اس اس تھومت ٹوہم پہ کنترہمس تان تم کر شرکت کران مائے بگرا پان وی اس پہ بروٹ سہ سال کران پن رشتہ دار پن انگن ہمساین پن سہ مائے پان وی بگرا سہ کرن بی روایو خاص کر چھس بہت کس ایڈمنسٹریشن گاندربل ایڈمنسٹریشن ونکس شکر گزار بیس پن منسپلٹی چیئرمین صاحب ای او صاحب شکر گزار یہ یس ونکس صبح سے نیران شام ونیک تام سون ایڈمنسٹریشن سارے ونیک تام یہ پہ بازر پہ قمر صاحب تام ونکس نشان دان کتھ بہو کتھ بہو آرام سان بہو چاہے دہ دہ لگان پندہ دہ لگان وہ دہ لگان رت لگے مگر تھی بہو آرام سان تہو پتہ نفرت پھلاؤن خطر کس ایجنسی سن یہ من لگت بس ون پہ ایل جی ایڈمنسٹریشن یا ڈسٹرک ایڈمنسٹریشن لگت بیس گھس سی پرون کلچر یا اس پہ ایل جی صاحب تھی پٹیکولر تم تم ونان پرون اس کلچر سہ کرو بی روایو اتھے پہ تہ پتہ ثوئی ترہ وہر اس قمر شاہ صاحب بخاری ہند اس لاسٹ ایئر مل گو یت مز وریو لوکو شرکت کر گاندربل کیو نکیا بلکہ باقیو ڈسٹرکو پٹھ تہ اس یور آمت تہ شرکت اس کرمس اتھے پٹھ چھ میونسپل کونسل گاندربل کی طرف بہ تہ مبارک باد دیوان تمام لوکن تم تہ کرن یم لٹہ شرکت میونسپل کونسل گاندربل سنٹیشن حساب چھ اس تمام انتظامات کرمت چاہے سہ ڈیکوریشن دودرہم کدل پہ برابر قمر صبس استانس اس ڈیکوریشن کورمت کیاز کہ پرانی پہ کرو سی مائے تو محبت سہ ملسار کرو بی اک لٹہ تاکہ سن دل رنج گمت اس سان دلن بی بہار.